ڀڳوان جي شيوا. جڳت ۾ جو ڪجهه آهي، سو سڀ ڀڳوان جي ئي صورت آهي. ائين ڄاڻي ڪري سڀ ڪنهن سان پريم ڪريو، سڀني جي شيوا ڪريو ۽ پنهنجو جيون سڀني جي ڀلائيء لاء ارپڻ ڪريو. ڀلجي به اهڙو ڪم نه ڪريو، جنهن ڪري ڪنهن هڪ جي به برائي ٿئي يا ڪنهن جي ڀلائيء ۾ رڪاوٽ پهچي. مسڪين، چالاڪيء رهت ۽ بنا وسيلي وارو ٻچو ماء کي وڌيڪ پيارو ٿيندو آهي. اهڙي پرڪار ڀڳوان جو جڳت ماتا آهي، ان کي به سندس غريب ٻچا وڌيڪ پيارا آهن. تنهنڪري جيڪڏهن توهين انهيء ماتا جو پريم حاصل ڪرڻ چاهيو ٿا ته سندس اهڙن پيارن ٻچن غريبن کي پيار ڪريو ۽ کين سک پهچايو ته هوء پاڻهي ئي پرسن ٿي پنهنجا اڏيندڙ هٿ توهان جي مستڪ تي رکندي، جنهن ڪري توهين سهج ئي ڪرتارٿ ٿي پوندا. جيڪو ڌن ڌرتيء تي رهي ٿو، فقط اهو ئي ڌن نه آهي. سچو ڌن ته هردي ۾ رهي ٿو. اتم ويچار ۽ اتم چريتر روپي ٻلي سچو ڌن آهي. اهو ڌن جو ملڪيت ۽ سندرتا جي کاڻ آهي، سو هڪ ٽٽل ڦٽل جهوپڙيء ۾ رهندڙ ان خواهه وستر کان سواء اڊمبر رهت هڏين جي پڃري جهڙي منوش ۾ به مئو موجود ملي سگهي ٿو. اهڙي ڌن جو نواس راج محلن ۾ يا راجائي ويسن ۾ نه آهي، پر اهڙن هنڌن تي ته اتفاق سان ڪڏهن ڀلجي ڀٽڪي ملي ٿو. جنهن وٽ پئسو نه آهي پر سٻڌي، وويڪ، ستيه، شرڌا، چريتر ۽ پرڀوء جي ڀڳتي آهي، سو وڏو ڌنوان آهي. پر جيڪو پئسي وارو آهي يا رات ڏينهن رڳو پئسن جي پيدا ڪرڻ جي ڪم ۾ ئي لڳو پيو آهي، سو سدائين نرڌن آهي. جيڪڏهن مٿيان گڻ منجهس نه آهن ته ڌن جي ڪامنا ئي منش کي متوالو بڻائڻ لڳي ٿي ۽ ڌن حاصل ٿيڻ تي ته هو صفا متوالو بڻجي وڃي ٿو. جنهن ڪري کيس ڌن جي نشي سبب ٻئي جي دک سک جو ڪوئي خيال نٿو رهي ۽ پنهنجي موج شوق جي واسطي هو غريبن جو رت چوسي ٿو، سندس جهوپڙيون ڊاهي ٿو ۽ سندن حقن کي غضب ڪرڻ ۾ ذرو به نٿو هٻڪي. ان ڪري ڌن جي نشي ۾ ڪڏهن به پاڳل نه ٿيو. ياد رکو، سڀ ڪجهه هتي ئي ڇڏي وڃڻو آهي، تنهنڪري اهڙو ڌن نه ڪمايو جنهن ۾ غريب تباهه ٿيندا هجن، انهن جي وات مان رکو سکو ٽڪر ڇڄندو هجي، انهن جي ٻارن ٻچن جي حياتي بگڙندي هجي ۽ سندن آئيندو انڌڪار وارو بڻجندو هجي. ڌن ته رهندو ڪونه، پر غريبن جو ڀاري دک، سندن آهون ۽ سندن دک جي اگني پرلئه اگني بڻي ڪري توهان جي سک جي نگر کي ناس ڪري ڇڏيندي. دکين ۾، اناٿن ۾، بيمارن ۾، بنا سهائتا وارن ۾، وڌوانن ۾، لولن لنگڙن ۾، گونگن جانورن ۾، پکين ۾، آفت ۾ گهيريل گرهستين ۾، پاپ ۾ ٻڏل لوڪن ۾، رستو ڀليل پانڌيئڙن ۾، دشمنيء سان ورتاء ڪرڻ وارن ۾، آڏمبري لوڪن ۾ ڀڳوان کي پسو ۽ انهن جي مناسب پوڄا ڪري يعني تن من ڌن سان ضرورت آهر سندن ڀلو ڪري ڀڳوان جا پورا لائق بڻو. سک نه پهچائي سگهو ته دک ته ڪنهن کي به نه پهچايو. ڌرتيء تان پاپ جو بوجو هلڪو نه ڪري سگهو ته پاپ وارو جيون بڻائي ان جي بوجي کي وڌايو نه. پنهنجي جيون کي ايشوري، سادو، سولو، سرل ۽ شرڌا وارو بڻايو ۽ وويڪ کي سدائين ساڻ رکيو. اها ئي ڀڳوان جي شيوا آهي. ستگرو سچو شاهه آهي هن جهان ۾، ڪيو آهي جنهن منهنجو ٺاڪر سان ٺاهه. وشين ۽ وڪارن جو چت به ڇڏيو چاهه. ليلا سڪي ساهه، سچي تنهن ستگروء لاء. سائين ليلا شاهه.